ٿڪي ويا آهيون، چماٽن کي پاڻي ڏيئي ڇڏيوسين، هاڻي ٿوري دير آرام ڪريون، پوء وري ولو واري هوٽل جي چانهه ڪٽنگ پيئنداسين، 15 پهرين 15 هي 30 رپيا پر ڏينداسين ته ڪونه. هاء ڏاڍو لڳو آهي هتي ئي ٿا ڪري ڇڏيونس. هاء هاء ڏاڍو مزو آيو واٽر تي انگڙيو، ايڏو ته گهنيء ڪپ تي ئي ڪونهي نموني سان. ڏاڍي ڌپ آهي، رات مورين جو سانداڻو کاڌو هوس ڇا؟ اڙي ڪمدار تون. اڙي ابا اڙي. ڪمدار ڪتو کائي آيو ڇا؟ ننڊون ئي هاڻ خراب ٿي. هاڻ هلي ولو واري هوٽل تي ڦڪي چانهه هڻون ٻيو. اري ماں جي پئسي ڪيون بها رهي هين؟ تو بڙا بچا ليتي هي اس سي. هارپڪ ڇوٽو the آپ ڪي تيزاب سي آڌي قيمت ۾ مهينا ڀر صفائي. يي ڇوٽو. خود ديک لين. گاڙهي هارپڪ ڪا ايڪ هي چڪر the مڪمل صفائي جبڪه آپ ڪا تيزاب بهه جائي زياده لگي تب هي مهيني ۾ تيزاب ڪي دو جبڪه هارپڪ ڇوٽو ڪي ايڪ بوتل آئي تو the نا آڌي قيمت ۾ مهينا ڀر صفائي. هوش ماں جي آپ ڪو ياد رها؟ ها رخسانه هارپڪ ڇوٽو the آڌي قيمت ۾ مهينا ڀر صفائي. ڀوتار سائين ڀوتار سائين. ڀوتار سائين ڀوتار سائين. اري ڪمدار ڪهڙي وڇ پڪڙ ڪئي اٿئي. ڀوتار سائين ٽورو به ڪيم ڇتو ٿي پيو صفا هو. اري اهو وري ڪهڙو؟ اهو پيالي وارو ڇورو ديڳڙو. اها مجال ديڳڙي جي جي توکي چئي. انهي وارو پيء انهي وارو ڏاڏو ته منهنجي ٻني ۾ انگ ٿا هئا. پري هٽ ڪمدار، ڌپ ٿي اچي تو مان. ڀوتار سائين اڌ مان ڀڳو آ، اڌ ته ستڻ ۾ ئي ٿي ويو نموني سان. کڻي اچوس، تيستائين آئون به ڪماد مان آڱي اچان. پاڻ به ڪماد ۾ آڱي اسان جا فيصلا ڇا ڪندو نموني سان. السلام عليڪم جواب تنهنجو نڀاڳ آ. ولو هاڻ آهي ڪا سريلي ڪٽنگ سٺي واري ڪا دودھ. هڻائين سٺو متان ڪنو پياري واري ڪو پاڻي ڀڃي ڏئين ته جلدي هل ولو ڪو سريلو ڪلام هڻاء جلال جو مست ڪو. کينگهو پاڻي هنيو ٿي ڳچي ۾ نڀاڳا.